جايون آهن، گهر آهن، ماڙيون آهن، وچ ۾ رڪاوٽون آهن، ڪا شيء نظر نه ٿي اچي، پر واهه مصطفيٰ تنهنجي نظر جو ڪمال. سبحان الله. هتئون ويٺا مديني شريف ۾ هن ۽ هن جنگ جي ميدان تي ٻڌائين ٿا ته هينئر عبدالله بن رواحه جنگ ٿو ڪري جهنڊو ان جي هٿ ۾. فرمايو عبدالله ڪري پيو، عبدالله شهيد ٿي ويو. فرمايو چئو انا لله و انا اليه راجعون. فرمايو ته هاڻي جهنڊو منهنجي سئوٽ علي جي ڀاء جعفر طيار جي هٿ ۾ آهي. سبحان الله. واهه محبوب تنهنجو علم، واهه مصطفيٰ تنهنجي نظر. جهنڊو هينئر جعفر طيار جي هٿ ۾ آهي. فرمايو ته جعفر زخمي ٿي پيو آهي، جعفر ڪري پيو آهي، جعفر شهيد ٿي ويو. سائين فرمايو ته هاڻي جعفر جو روح اڏاڻو آ. جعفر جو روح جنت ۾ ملائڪن سان گڏ اڏامي رهيو آ. سبحان الله. پٽ هتي زمين تي ڏسن پيا هزارين ميل پري هن لشڪر کي، جنگ جي ميدان کي، وري جنت ۾ ڏسن پيا جعفر جي روح کي. سبحان الله. ٻاڙين پنورن وارا ٻيلي قسم اٿو خدا جي ذات جو توهان پنهنجو روح ڏٺو آ؟ سچي سچي ٻڌايو پنهنجو روح ڏٺو اٿو؟ ها ڀلا اٿو سهي؟ چاچا آهي نه؟ جي اٿئي تڏهن ته مجلس ۾ ويٺو هئين، جي نه هجين ها نه، روح نه هجي ها ته پوء توکي جاڙو خان ڪونه سڏين ها، پوء چون ها ميت، لاشو. روح نڪري وڃي ته ڇا؟ لاش. روح آهي پر پنهنجو روح پاڻ کي نظر ڪونه ٿو اچي. توهان منهنجو روح ڏٺو آهي؟ مان توهان جو روح ڪونه ٿو ڏسان پر توهان جو جسم ڏسان ٿو ويٺا آهيو منهنجي سامهون. روح اڻ ڏٺي شيء آهي پر واهه مصطفيٰ تنهنجي نظر. سبحان الله. هتي جعفر جو جسم پيا ڏسن هزارين ميل پري، هتي وري جنت ۾ ستن آسمانن کان مٿي حضرت جعفر جنت ۾ ملائڪن سان گڏ اڏامي رهيو آ، ملائڪن کي به ڏسن پيا جعفر جي روح کي به ڏسن پيا. سبحان الله. ڀلا توهان ملائڪ ڏٺا آهن؟ جيڪو ملان چوي ٿو نه ته نبي اسان جهڙو آ، نبي کي ڀت جي پويون جي خبر نه پوندي هئي، چئيس اڙي ملان قرآن ٿا رکون مٿي تي، سچي ٻڌاء ته ملائڪ ڏٺو اٿئي؟ ملان ته جن به ڪونه ڏٺو هوندو، جي ڏسي ته رات جو ننڊ ئي ڪونه اچيس. سبحان الله. ڀلا ملائڪ گڏ آهن ڪلهن تي؟ اها ته پڪ اٿو نه ڪلهن تي ملائڪ آهن پر اهي نظر نٿا اچن. ملائڪ نظر نٿا اچن ۽ محبوب سهڻا جنت ۾ ملائڪن کي ڏسن ٿا جيڪو انهن سان گڏ جعفر جو روح اڏامي رهيو آهي. سبحان الله. معلوم ٿيو ته تنهنجي نظر ٻي آ مديني واري سائين جي نظر ٻي. تو وٽ اهو علم ڪونهي جو هتئون کون قاضي جو ڳوٺ ڏسي سگهين يا هتئون کون تون ميهڙ ڏسي سگهين، پر مديني واري مير کي رب اها ديد ڏني آ جو ويٺو گنبد خضرا ۾ آ ۽ ڏسي ٻاڙين پنهورن کي ويٺو. سبحان الله سبحان الله. ها. رب فرمايو ته اهڙيون شيون محبوب ڏيندوسانء جيڪي نه ڪنهن کي ڏنم نه ڏيندس. سبحان الله. وري مديني واري مير کي رب حسن ڏنو. سبحان الله. دنيا ۾ سوين حسين سهڻا آيا پر مديني واري مير جهڙو حسن ۽ جمال نه ڪنهن جو ٿيو نه ٿيندو. سبحان الله. ڪيئن؟ ڪيئن؟ جو محبوب جا هي ڳل مبارڪ. ائين چمڪندا ها جيئن چوڏهين جي رات جو چنڊ چمڪندو آ. سبحان الله. جيڏي مهل اونداهي رات ۾ محبوب ايندا ها ته هيء پيشاني مبارڪ ائين چمڪندي هئي جو مجلس سڄي روشن ٿي ويندي. سبحان الله. اما حليمه سائڻ جيڪا محبوب کي کڻي وئي نه مڪي منجهان ٿڃ پيارڻ جي لا، ننڍپڻ محبوب جي جو ڳالهه آ، تفسير مظهري ۾ قاضي ثناء الله ٿو لکي ته جيڏي مهل اما سائڻ فرمائي ٿي مان محبوبن کي کڻي ويس نه پنهنجي ڳوٺ ۾ قبيلي بنو سعد ۾ ته مون کي ڪڏهن گهر ۾ بتي ٻارڻ جي ضرورت ئي نه پئي. سبحان الله. رات ٿيندي هئي الله يا رسول الله حق. زنده باد. امان سائڻ فرمائي ٿي، رات جي وقت ۾ گهر ماڻهن جا اونداها ٿي ويندا ها، پر منهنجي مصطفيٰ جو چهرو گولي کان وڌيڪ روشن ٻرندو چمڪندو هو. سبحان الله. سبحان الله. منهنجي سهڻي حبيب جا جيڏي مهل هي زلف مبارڪ کوليندا ها، ائين لڳندو هو جيئن ڪارن ڪارن ڪڪرن منجهان چوڏهين جو چنڊ جهاتي پائي نڪري. سبحان الله سبحان. سبحان الله. جيڏي مهل محبوب سهڻا مرڪندا ها، چپ مبارڪ چوريندا ها ته عاشقن جون دليون موهجي پونديون هيون. سبحان الله. ۽ محبوب سهڻا جيڏي مهل مرڪندا ها ته صحابي چون ٿا ته محبوب جو چهرو ائين نظر ايندو هو جيئن گلاب جو گل ٽڙي پوندو آهي. سبحان الله. ۽ جيڏي مهل ڪاوڙ ۾ غصي ۾ ايندا ها ته محبوب جا ڳل ائين لڳندا ها جيئن ڏاڙهونء جا ڪڻا نپوڙجن، ڳل ائين سرخ لال نظر ايندا ها. سبحان الله. ۽ اهڙو ته حسن ۽ جمال هيو جيڪو هڪ ڀيرو عشق سان ڏسندو هو دل ڦرائي ويندي هئي. سبحان الله. حسين چهرو ۽ لال لبڙا ائين گلن ۾ گلاب ناهي. سبحان الله. اڃا هيانء نه ٺاريو آهي. سبحان الله. او جان جانا او شاهه شاهان جڳن ۾ تنهنجو جواب ناهي. سبحان او جان جانا او شاهه شاهان جڳن ۾ تنهنجو. توهان به چئو. توهان به چئو مصطفيٰ جي نعت خوانن ۾ توهان جو به نالو لکجي وڃي. سبحان الله. جڏهن ٿو ٻولين چپن کي چولين، کنڊون ۽ مصريون مکڻ ٿو کولين. سبحان الله. جڏهن ٿو ٻولين چپن کي چولين، کنڊون ۽ مصريون مکڻ ٿو کولين. اکر اکر آهي موتي ماڻڪ، ائين ته ڪنهن جو خطاب ناهي. سبحان الله. او جان جانان، او شاهه شاهان، جڳن ۾ تنهنجو. سبحان الله. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان سجيح آهين. سبحان الله. سبحان الله. سبحان الله. سج به سخي آ. ها سج به سخي آ. بنا بل جي روشني ٿو ڏي. واپڊا وارن جي ته خبر اٿو. ها 10 ڪلاڪ لوڊ شيڊنگ. 5 ڪلاڪ جي بجلي اچي وري بل اهڙو طوفان جهڙو ٿا ڪڍن. جي نه سج واري روشني تي ڪو ٽيڪس هجي ها نواز شريف هڻي ها گجو. ڀري سگهون ها. مفت ۾ سج چنڊ روشني ڏين ٿا مفت ۾. سج به ڏاڍو سخي آ پر سج ڏينهن جو روشني ڏي ته رات جو وري اوندهه. ها. سج جي روشني منهنجا دوستو گهر ۾ ٻاهر صحن تي ته آهي پر ڪوٺي اندر در بند ڪر ته اوندهه. پر واهه مصطفيٰ تنهنجي روشني، واهه محبوب تنهنجو نور. جي سج کي روشني ٿي ملي ته مصطفيٰ جي نور منجهان، جي چنڊ کي چانڊوڪي ٿي ملي ته مديني واري مير جي نور منجهان. مصطفيٰ جي نور سان جهان به روشن، جنت به روشن، مؤمنن جي قبر به روشن، عشق وارن جون دليون به روشن. سبحان الله. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان سجيح آهين. سبحان الله. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. سبحان الله. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن. ائين لکيو ڪنهن. سبحان الله جمال تنهنجو ڪمال تنهنجو خدا ڪيو خوش خصال تنهنجو صدين کان سهڻا حيات آهين. توهان به چئو اهو جملو. سخين کان صدين کان سهڻا حيات آهين، گهٽيو نه تنهنجو شباب آهي. سبحان الله. دنيا جا حسين اڄ جوان سڀاڻي ڪراڙا، منهن ۾ گهنج پئجي وڃن، ڏند ڀڄي وڃن، حسن موڪلائي وڃي، پر منهنجو دلبر نبي هزارين سال گذري ويا حيات النبي آ، اڄ به حسين و جميل جوان آ. سبحان الله. صدين کان سهڻا حيات آهين، گهٽيو نه تنهنجو شباب آهي. حسين چهرو ۽ لال لبڙا، حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾، ائين گلن ۾. سبحان الله سبحان الله او منهنجا دوستو منهنجي سهڻي حبيب مديني واري سائين جي در تي اچو ته گڏجي صدا هڻون. سبحان الله. ضعيف آهيان حقير آهيان مگر تنهنجي در فقير آهيان. سبحان الله. غريب آهيان حقير آهيان مگر تنهنجي در مٺا هي منگتو آ توکي پرتو منهنجي مدين جو حساب ناهي. او منهنجا دوستو لڄپال اهڙو جو لکن روئندن کي ريجهائي ويٺو. ڇورن جو ڇپر آ، غريبن جو غمخوار آ، مسڪينن جو مددگار آ، هيڻن جو همراهه آ. منهنجا دوستو جنهن جو ٻيو ڪو ڌڻي ڌوڙي واهر وسيلو ناهي، ان جي واهر وسيلو محمد مير آ. سبحان الله. ڪريم اهڙو جو امتي کي پير ۾ ڪنڊو لڳي ته محبوب کي روضي پاڪ ۾ خبر پوي. سبحان الله. علم، سماعت ۽ بصارت اهڙي جو جيڪڏهن ٻاڙين ڀنورن ۾ ويهي تون سڏ ڪرين يا رسول الله تنهنجي چپن جا آواز گنبد خضرا ۾ ٻڌي وٺي. رڳي ٻڌي نه پر جيء جو جواب به ڏي. او منهنجا امتي جيء چوانء، جيء چوانء، جيء چوانء. گهر ڇا کپئي؟ سبحان الله. سبحان الله. بي بي رابعه بصري. ان جي پيء کي ٽي نياڻيون اڳ ۾ هيس، وري چوٿين نياڻي ڄايس، نالو رکيائينس رابعه، رابعه جي معنيٰ آهي چوٿين نمبر واري. چوٿين نياڻي ڄائي، غربت آ، مسڪيني آ، گهر ۾ ڪجهه به ناهي، پر منهنجا دوستو هاڻي نياڻي جو گهر ۾ ڄمي پئي، ويم ٿيو گهر واري جو، ابا! انهي ٽيم تي خرچ پکو کپندو آ، وياهي عورت جي لاء سيڌو سامان خرچ پکو کپندو آ، غريب مسڪين ڪجهه به ناهي، سوچيائين هاڻي ڪٿئون خرچو آڻيان، ڪنهن کون گهران، اڌار اوڌر وٺان، ڇا ڪيان، بس سوچيائين هاڻي ٻئي ڪنهن کان ڇا گهران، ڇو نه انهي کي سڏڙو ڪيان، جنهن جو ڪلمو پڙهندو هيان. سبحان الله. رات ٿي آ. ۽ صلوة و سلام پڙهڻ لڳو آ، الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام. صلوة و سلام پڙهندي پڙهندي منهن مديني ڏي ڪري اکين ۾ ڳوڙها ڳڙي پيس. روئي چئي ٿو، يا رسول الله! ٽي نياڻيون اڳي.